ادبی بہ بی، آرٹ و فن ءِ حوالہ کہ آ مثال جوڑ بوتگاں و آہانی حوالہ پروگرام بی، سیمینار، ورکشاپ و لیکچر پروگرام ہم بوتگاں۔ آ آئیڈیل شخصیتاں، ایدگہ نوجوان و دگانی ہاترا تو لازم آہاں پہ وتی زمانگ ءَ وہد ءَ یک مزنیں کردارے پیلو کتا معاشرہ ءِ واسطہ، وتی چاگرد ءِ واسطہ۔ لازم آہانی یاد دارگ، آہاں توصیف و ستا کنگ، اے مئے درستیں مردمانی ذمہ واری بوتگاں۔ شردر ہمے سلسلہ دو مہمان لوٹتا، مئے مجلس ءَ ہوار اَنت۔ مئے اولی مہمان اِنت واجہ پلین بلوچ۔ پلین صاحب، وش اتکے مراگش ءَ۔ منت وار واجہ۔ جوڑیں، خیر وشے؟ سلامتی، اللہ احسان۔ پلین صاحب سیاسی ورکرے و انوگیں وقت ءَ قومی اسمبلی ءِ ممبریں و سیاسی حوالہ، ادبی حوالہ، سماجی حوالہ یک ایکٹیویں، متحرکیں شخصیتے، تو لازم ما آئی ءَ گیشیں جست و پرس کنیں۔ شرپدار، سیاست ءِ نوجوانے ہم گوں ما ساڑی اِنت، چیئرمین بوہیر صالح۔ چیئرمین، وش اتکے مراگش ءَ۔ وش اتکے واجہ۔ چیئرمین بوہیر وت انو بی ایس او پجار ءِ چیئرمین اِنت و سیاسی حوالہ، سماجی حوالہ گونیں گوں، ہواریں گوں، تو لازم آئی ءِ ایز اے ورنا، آئی ءِ تجربہ و آئی ءِ زانت آ معاشرہ ءِ توکا ہواریں گوں۔ تو شرپدار، مئے موضوع سرحال لیجنڈانی حوالہ، شخصیتانی حوالہ، پرچہ کہ مروچی ہما لیجنڈانی شخصیتانی وجہ ءَ سماج ءِ توکا باز تبدیلی آورتگ یا ادارہ پچ بوتگاں یا سمبل جوڑ بوتگاں۔ اگاں ما بلوچی زبان و ادب ءِ سید ظہور شاہ ہاشمی ءِ کردار ءَ بچاریں کہ آئی ءَ بلوچی زبان ءِ، بلوچی افسانہ نگاری ءِ اولی بنہشت ایر کنوکیں، اولی نازک ناول آئی ءَ نبشتہ کتا، زبان شناسی ءِ سرا کار کتا و تحقیق ءِ حوالہ تو کردار ءَ میر گل خان نصیر ءِ کردار و شاعری آ ستا کرزی، سیاسی حوالہ میر غوث بخش بزنجو بہ بی، عطا اللہ مینگل بہ بی یا نواب آ ہم کردار وتی جاگہ۔ اشاں چہ ساری یوسف عزیز مگسی، عبدالعزیز کرد و مزنیں کرداراں کہ وتی زمانگ ءَ اہم بوتگ۔ نوں ما بلوچ صاحب تو گوں تو ایں کہ بھئی اے وڑیں شخصیت قومانی واسطہ چنچو ارزشت داراں، آہانی اہمیت چنچو زیادہ ایں، پرچہ کہ آہانی جذبہ وتی سرزمین ءَ گوں وتی قوم ءَ بوتا و آ ایدگہ ورنانی واسطہ مثال اَنت دربراں۔ جی، منتوار تئی یات کنگ ءَ، جی۔ باز وشی بو۔ چہ درستاں ساری مرچی من تئی پروگرام ءِ درہیں ٹیم ممبرانی ہم منتوار اوں کہ آیاں منا موقع دات اور ما یکے دومی ءِ حال احوال ءَ سرپد بوگ ءِ کوشش کناں۔ جی، جی۔ چونکہ مرچی تئی موضوع بلوچستان ءِ حوالہ ہما شخصیتانی کردار ءِ بارہ ءَ، ہاں۔ کہ آ تاریخ ءِ تہا ابدمان اَنت اور آیاں تاریخ گوں شریں الفاظاں یاد کن۔ ہاں۔ چیزے برادار شخصیت ءِ نام تو وت ہم گپتگ ات، ہاں۔ کہ مئے رول ماڈل اَنت۔ اے وقت ءَ ہم سرا ہم آ وتی زندہ ہم بوتگ اَنت، چہ زندہ بعد ہم اے واجہ مئے رول ماڈل اَنت اور منی خیال شی آؤکیں تاریخ بھی ہمیشانی و ہما کردار ءِ پشتا وتی وترا زندگ داری۔ جی۔ چونکہ ایشی تہا وقتاً بہ وقتاً ایڑا مردم شامل بوتگاں۔ تو کہ واجہ گل خان نصیری نام گت، یقیناً واجہ یوسف عزیز کرد ءِ نام گت، سید ظہور شاہ ہاشمی صاحب ءِ نام گت، بابا بیزنجو صاحب ءِ نام گت، واجہ عطا اللہ خان صاحب ءِ نام گت، مری صاحب ءِ نام گتگ ات۔ ما ادا گوشیں کہ آئی چہ بعد ہم بازیں انچیں شخصیات پہ بلوچ ءَ، پہ بلوچ راج ءَ، پہ بلوچستان ءِ مردمانی بہتری ءِ خاطرا آیانی کردار اولیت بی، چونکہ محمد حسین عنقا صاحب ایں، واجہ غفار صاحب ایں، واجہ گچکی صاحب ایں، مولانا عبدالحق صاحب ایں، جی۔ مئے علاقہ چہ تعلق داری، واجہ باقی صاحب ایں، قیوم صاحب بوتا، اور اللہ تعالی خیر بدنتے۔ مکرانہ چی تو بیا ڈاکٹر مجید صاحب ءَ یا واجہ باقی بلوچ صاحب، یا دگہ انچیں شخصیت اَنت کہ آیانی نام شاید ترتیب ءَ ذہن ءَ میایاں۔ بلے من ہمے سرپد بیں کہ اے انچیں کردار اَنت کہ مرچی اگہ کسے ایشاں یاد کنتے، گڑا بغیر مواخذہ و آیانی نظریات ءِ حوالہ آیاں یاد کنتے، آیانی کمٹمنٹ ءِ بنیاد ءَ آیاں یاد کن۔ و آیاں اے خاطر یاد کن کہ آ، جی۔ آیانی رول انچینی بوتا کہ آ تاریخی رولی بوتا، آرا کس بے حال کرت نہ کنتے۔ اور آؤکیں دور ءَ یقیناً نوکیں مردم کہ آیاں اللہ حیاتی بداں، حیاتاں، ما آیانی نام ہم بگریں کہ آ ہم آیانی کردار انچینی، جی۔ کہ چونکہ ڈاکٹر مالک صاحب ایں، واجہ صورت خان ایں، یا دگہ انچیں واجہ اَنت کہ آ تعلیم ءِ پڑا، علم ءِ پڑ، زانت و دیما برگا یا سیاسی معاملاتانی سرپد بوگا، اے مردمانی یا ہسٹری ءِ لکھگا و آرا پٹ و پول کنگا، یا شما، جی۔ شمے فیلڈ، اکیڈمک فیلڈ، آئی تھا بازیں شخصیات کہ ہستاں، آنی یقیناً کردار پہ قوم ءَ، پہ سرزمین ءَ، من کرشی ابدمانیں کرداراں۔ ایشان کس پہ زور ہم گار کرت نہ کن، اور اے وت ہم ہر من کرشی آؤکیں روچا ایشانی کردار خوبصورت تر، برادات تر و مزید گوں نوکیں ردومیا دیما کئیت۔ باز جوان۔ جی، شرفدار اشکنوک و چاروکاں، لازم قومانی دیمروی ءَ مساری ءَ گوشت کہ کردارانی یک بلاہیں کردارے، یک شخصیتانی بلاہیں کردارے، پرچہ کہ ہمے بوتگ کہ آہانی جہد و جہد، کوشش، ہمت و مسلسل یکشلہ جہد ءَ اتکگاں، پدا ادارہ سازی بوتگاں، ادارہ جوڑ بوتگاں، یا شعور و زانت چہ آہاں در اتکا و مردمانی تربیت و الکاری بوتا۔ لازم زند ءِ پڑ باز اَنت۔ سیاست یک فیلڈے، ادب و لٹریچر بی یا میڈیکل شعبہ بی یا ہر شعبہ ءَ وتی وتی ارزشتے۔ تو لازم اے وڑیں مردم کہ آ ایکسٹرا آرڈنری تو گوشت کنے ہمچو زیادہ آہاں کار کتگ کہ آ ابدمان آں، آ نمیران آں۔ میوزیشن ءِ حوالہ بہ بی یا انچو کہ ناکو فیض محمد بہ بی، استاد ناکو سبزل سامگی بہ بی، مرید بلیدی بہ بی، تو ادب ءِ حساب ءَ آہانی کردار ستا کرزاں۔ ہر کسی وتی کنٹریبیوشنے، وتی کردارے، تو لازم اشانی یاد دارگ، اشانی محفوظ کنگ المی۔ بوہیر صاحب، انچو کہ ما کردارانی گپ جنگا ایں، لازم آہانی یک مسلسل جد و جہد اے دگہ مردمانی واسطہ یا مثال آں، درور آں۔ تو آ زمانگا آ جہد کہ کنگ بوتا، آ وسائل نہ بوتا، تکلیف ہم بوتا، نہ آہاں چشیں کردارے کتا، بلے آہاں انچیں کار کتا، کجام بھی فیلڈا کہ مروچی مئے معاشرہ توکا سمبل جوڑ بوتگاں و شعور و زانت و فکر بنزہ آں۔ تو اے وڑیں مردمانی یات کنگ یا ایشاں ماڈل جوڑ کنگ چچو المی ایں؟ سر، درستاں ساری تئی منتوار آں۔ جی۔ اور تئی پروگرام ءِ چاروکانی بھی۔ انچوش کہ تو سوال ءَ را وتی ایر کت، واجہ پلین صاحب ءَ کستیں وتی گپانا جت۔ بچا سماجانی توکا کردارانی یک بلاہیں اہمیں رولے۔ ہاں۔ کردار سماج ءِ دیمروئی ءَ را یک سمتے دنت۔ یک سماج ءِ توکا کردار ءِ رول اش انت کہ آ سماج ءَ را آئی ءِ راہ ءَ را تعین کنت اور آئی ءِ مخلوق ءَ را گوشی کہ اے تئی پدریچ آں۔ ہاں۔ تو کردار بیسیکلی یک انسٹیٹیوشنی اہمیت دار سماج ءِ توکا۔ انچو کہ واجہ پل جان ءَ گوشت کہ تئی میر غوث بخش بیزنجو ایں، ہاں۔ میر یوسف عزیز مگسی ایں۔ ہاں۔ مرچی اگر تو بلوچ ءِ پرامن جمہوری جدوجہد ءَ چارئے، آئی ءِ 100 سال ءِ تاریخ کہ پورا بوتا، چہ یوسف سرخیل ہمیشہ۔ یوسف عزیز مگسی ءَ چہ شروع بی، ہاں۔ تا کستے میر غوث بخش بیزنجو، محمد حسین عنقا، عبدالعزیز خرد، چراغ چہ دیما کیت ایں، مرچی تک آ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ سر بیت۔ تو اے ہما کردارانی کنٹریبیوشن ایں، ہاں۔ کہ آہانی پدریچاناں گون ایں اور آہانی کردار ءِ مطابق سیاسی عمل ءَ را دیما برگا۔ ہاں۔ تو یک سماج ءِ توکا کردار رول ماڈل ءِ اہمیت داراں، حیثیت، ہاں۔ داراں۔ اور کردارانی اہمیت اش انت کہ تو سماج ہما وھد تک یک زندگی سماج بوت کت کنت کہ آ وتی کردار ءَ را ماریت، آئی ءَ را یات کنت، آئی پدریچ ءِ سرا ساڑی بیتیں و دیما روتیں۔ تو گوشت کنے سماج ءِ توکا اگر تو کردار ءَ، آئی ءِ ہما مخلوق کہ آئی ءَ وتی کرد ادا کو سماج ءِ توکا، تو کہ اگر آئی ءَ را مائنس کنے تو سماج ءِ جند بے تام بیتیں۔ بے تام بیتیں، ہاں۔ تو کردارانی وتی یک بلاہیں رولے۔ اور بالخصوص انچو کہ تو گوشت سیاسی کارکنانانی یک کسے لاٹے واجہ پلین صاحب ءَ بیان کت۔ تو آ سماج ءِ توکا تئی یک اہمیں رولے ادا کتا ہاں۔ سماج ءَ تئی شعور داتا، ادب ءَ چہ تعلق تئی شعور داتا، سیاست ءَ چہ تعلق تئی شعور داتا۔ اچھا، تئی کستے میڈیکل ءَ چہ تعلق کستے ہاں انقلابی اقدام کتا۔ مرچی بلوچستان اگر تو چارے، بلوچستان ءِ توکا ہمے کردارانی بدولت ایں کہ بلوچستان ءِ کسے سیاسی عمل بھی دیما روگا ایں۔ اور بلوچستان ءِ توکا شعوری سیاسی عمل دیما روگا ایں۔ بلوچستان ءِ توکا یک تعلیمی انقلاب اتکا، آ بھی ہمے کردارانی مرہون منت ایں۔ باز جوان۔ گوستگیں دور ءَ تو سردار عطا اللہ خان مینگل ءَ زورے، میر غوث بخش بیزنجو ءَ زورے، یا اے دور ءَ کہ استے تو ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ زورے۔ تو کردارانی کنٹریبیوشن استے کہ اے اگر کرداراں تو صحیح نہ مائنس کاں، ہاں۔ بلوچستان ءِ توکا تو تعلیمی کہ انقلاب اقدام ءَ کہ چارے، آ بالکل نامکمل بی اور ایگزسٹ نہ کاں۔ بلوچستان ءِ تعلیم ہمے کردارانی مرہون منت ایں اور کردارانی بنیاد ءَ چہ سماج دیما روت ایں۔ تو اے المی انت، اے پروگرام ءِ توسط ءَ چہ ما وتی کسیں گلیں چاروکاں بھی گوشاں کہ ما باید وتی کردارانی یاد بکناں، ما وتی کردارانی کہ استیں عمل ءَ را یاد بکناں، اور کوشش بکناں کہ آہانی کردار ءَ را وتی توکا بہ اپنائیناں، اور وتی توکا ہمائی اپنائینگ ءِ ساتھ ساتھ وتی سماج ءِ توکا یا عملی صورت ءَ اختیار بکناں۔ تب جا کے ما یک بہتر سماجی تشکیل ءَ کت کناں۔ ہاں، لازم۔ جی شرپ دار اشکنوکاں، لازم لیجنڈ یا شخصیتانی مزنیں کردار کجام بھی فیلڈ ءَ با آہانی یاد دارگ، آہانا، آہاں شناس کنگ، آہاں پجارگ، آہانی کاراں دیما آرگ، آہانی سر مطالعہ کنگ، چیئر جوڑ بی، بلائیں بلائیں دیما شتیں ملکاں کہ شخصیت بن، سیاسی کی شخصیت بن، ادبی شخصیت بن، تو آہانی یونیورسٹی و ادارہ انت توکا چیئر یا پٹ و پولی بنجل جوڑ بی، سنٹر جوڑ بی، تاکہ آہانی سرا، آہانی فکر، آہانی دانش، آہانی کاراں دیمترا براں۔ پرچہ کہ ایدگہ اوبادگ لازم آہانی واسطہ مثال جوڑ باں۔ آہانی توکا ہمے وڑیں جذبہ پیدا بی کہ پلانی ءَ انچو محنت وتی زندگی ءَ داتا، تو آ بلائیں نامے بوتا۔ اگاں ما ڈرامہ ءِ حوالہ حسام قاضی ءِ عمر ءَ بچاریں، چنچو کم عمر ءَ، بلے آئی ءَ ٹی وی ءِ تہا یا ڈرامہانی توکا یک مزنیں کنٹریبیوشن کت، تو آ ہم یک کم عمر ءِ توکا انچو وترا نام پیدا کتا، آ کمٹمنٹ، آ جذبہ وتی جاگہ ستا کرزی۔ ایشی مقصد اے نہیں کہ ہما مردم بیران بوتگاں، ہما یاد بکنیں، انوگیں مردم کہ ہستاں، ایوب کھوسو ءِ دروشم ءَ بی یا مئے شائستہ صنم ءِ دروشم ءَ بی کہ آئی ءَ بلوچی براہوئی ڈرامہ انت توکا ایز اے فیمیل یک مزنیں کردارے کت۔ تو مردم اشیں کہ اشانی دارگ، اشانی فکر کنگ، اشانی زانگ سک المی۔ واجہ انچو کہ من گو کہ اے کردارانی اہمیت است انت، پرچہ کہ ما لوٹیں کہ آہانی سرا چیئر پروگرام بی، سیمینار بی، باز ادارہ کنگا ہاں، یعنی کہ نہ بوگا ہیں۔ مجموعی طور ءَ آہانی حوالہ عطا شاد ءِ کردار ءِ ستا کرزی، ایز اے ڈرامہ نویس، شاعر، پولکار، مزنیں کردارے بوتگ۔ تو زندگی مردم کہ ہستاں، کہ آ مرچی مئے، آ ہم زندگاں، بلے فزیکلی ما گوما موجود نہ۔ آہانی حوالہ کہ یک سلسلہ مئے بلوچی ڈپارٹمنٹ ءَ شروع کتگ، یونیورسٹی ءَ کہ ہما مردم حیات آں، ہستاں، ہما کہ آہاں مہمیں کار کتگ، منیر بادینی سر ما پروگرام کتگ، ما لوٹائینتگ، دگہ بیگل سر ہم پروگرام بوتگ، ظفر علی ظفر ءِ، غنی پرواز صاحب ءِ۔ تو ہما کہ فزیکلی موجود آں، آہانی سرا آہاں یاد دارگ چنچو المی انت؟ سر، منی واجہ اندازہ یا منی جندے زانت ہمے گپ ءَ گوشی کہ آیانا یاد کنگ، آیانا زندہ دارگ، آیانی عزت و احترام برقرار دارگ، ہمینچو کہ ما وتی زند ءِ واسطہ سوچاں، ہمینکہ آیانی واسطہ، آیانی احترام ءِ واسطہ سوچاں۔ چہ اگر اے شخصیت، ایشاں کسر وتی، اگر ہمے واجہانی تو نام گتا، اگر میر غوث بخش صاحب ءَ وتی ذاتی زندگی ءِ واسطہ کار و معاملات بکرتیں، گڑا باز دیما شتگ ات یا بازیں معاملاتی آئی ذات بہتر بوتگ ات۔ بلے آخری وقت تک آ کجا حالت تک بوتگاں، آئیں صرف کمٹمنٹ ءِ بنیاد ءَ اے وتی اہمیت را داشت۔ مرچی اگر تو بچارے نا، ما ہمے بلوچ لیجنڈ گلوکارانی سرا گپ جن۔ گلوکارانی مئے حالت حتی ای پوزیشن ءَ سر بوتہ کہ آیان وتی پن ءَ را، وتی قوم ءَ را پہ وتی پن ءِ ذریعہ انچو دیما برتہ، انچو کہ یک تاریخ دانی ءَ تاریخ ءِ تہ لکھتہ۔ من نزدیک ءَ ایشی بھی شاہی زیادہ ایشرا پروموٹ کنگ ءَ جلدی تر ای عمل بوتہ۔ ما ایشانا چتو بیال، ما جاڑوکا چی وڑا بیال بکناں؟ ما استاد ما مستانہ چون بیال بکناں؟ ما ستارہ چون بیال بکناں؟ نورل چون بیال بکناں؟ رسول بخش پنجگوری چون بیال بکناں؟ نعیم چون بیال بکناں؟ واجہ سبزل چون بیال بکناں؟ انچو اے وڑا اے بازیں شخصیت کہ ہستاں نا، تو یا آرٹسٹ آں۔ تو واجہ قاضی صاحب نام گے، قاضی صاحب منی استاد بوتا، من طالب بوتگاں۔ بس خوبصورتیں کردارے مالک بوتا، وتی پن ءِ تہا، وتی، بلکہ ہمچو تو یک قابل احترامیں ٹیچرے بوتگے، ٹیچرے آ ہمے وڑا، آئی ہمے وڑا بازیں مردمے پیدا کرتا۔ ایوب صاحب ہیں یا دگہ نوجوان مرچاں ماشاءاللہ لاٹے بلائیں کہ آ وتی ازم ءِ ذریعہ وترا دیما آرگ وتی، بلکہ ہما شناخت ءَ را وتی ہما کہ گار بوکی چیزانا آیانا بچارنگ ءِ خاطرا اے پڑا باز سرجمی ءَ کارائیں۔ گو کہ آیانی واسطہ مشکلات است۔ آیانا مالی مشکلات است، آیانا حالات، انوائرمنٹ ءِ مشکلات است۔ بلے اے اندازہ ہمے گپ جنگ بی کہ اے وقتی چیزاں، یعنی حالات سخت آں یا ایشان مشکلات است، بلے ایشی واسطہ بھی بازیں مردمے یا بازیں کردارے کار کنگا ہیں کہ ایشانی مشکلات کم بہ باں یا ایشانی مشکلات مہ بی۔ چونکہ من ترا اے گپ کوڈ کنیں، جب ڈاکٹر مالک صاحب سی ایم ات، گڑا آئی تمام بلوچستان ءِ فنکاران ءَ، میوزیشن، چاہے آ کجام سبجیکٹ ءَ چہ تعلق داشت۔ آئی گڑا ایشان ءَ اچھا خاصا مدد کت۔ اکیڈمی ءَ زر دات۔ اکیڈمی ءَ شمے مدد کت۔ اسٹل کنگا ہیں۔ ہاں۔ اکیڈمی ءَ زر داتاں، اچھا خاصا فنڈنگ کرتاں، یا ایشانی انچو انکریجمنٹ کو کہ اے بازیں شمی واجکاراں بازیں نے، مطلب چو آئی باز اگوں کہ میں ملاقات بوتگت تا وتی گپانی تہ گوشتگت کہ مئے زند ءِ تہ مارا کس ءَ ہاں۔ اے کچ ءَ تک مدد نہ کرتگ کہ چونکہ مارا ڈاکٹر صاحب ءَ مدد کرتگ۔ ضروری ہے کہ ما اے مردمانا ہرچ وڑیں انپٹ بدیاں، ایشانا مدد و کمک بکناں گوں۔ جی واجہ۔ چیئرمین صاحب، انچو کہ بچا شمئے تنظیم ءَ سیاست ہم کنگا، اسٹوڈنٹ تنظیم ءَ، تو لازم لیکچر پروگرام ءِ اشد ضرورت ہے۔ فیسٹیول شما روایتی کتگا، شریں اکیڈمک حوالہ کوئٹہ ہم کتگا و نصیر آباد و گوادر ءَ۔ پرچہ کہ اکیڈمک چیز باں لازم سیمینار بی، شخصیت سرا پروگرام بی۔ اے چیز ءِ انو چنچو ضرورت استیں کہ شمئے تنظیم ءِ دروشم ءَ یونیورسٹی آنی توکا چہ ہمے شخصیتاں لوٹائینے، کسے ءِ شخصیت سرا گپ جاں یا ڈیبیٹ بوتکاں، مباحثہ بوتکاں، تو اے وڑیں معاملہ شما کنگا ئے، اشی چنچو ضرورت استیں؟ سر، انچو تو گوشت کہ باعث اسٹوڈنٹ آرگنائزیشن مئے ذمہ داری ہیں کہ استیں تعلیمی ادارہ انت کہ یک پرامن صحت مندیں تعلیمی ماحول قیام کنگ وتی کردار ادا بکناں۔ ہاں۔ اور وتی طلبانی ایشوز آنی سرا کہ استیں آہانی ہم آواز بہ باں۔ ساتھ ساتھ کہ استیں ہمے رنگ پروگرام آنی تو گوشت کہ ادبی پروگرام بہ باں، سیاسی پروگرام بہ باں، موسیقی ءِ حوالہ چہ تئی پروگرام بہ باں، کہ تو وتی قوم ءَ را، وتی راج ءَ را کہ استیں آئی ءِ آئیڈیلز آں، ہما کہ آئی ءَ را کنٹریبیوٹ کتا، ہاں۔ تو آئی ءَ را سرپد بکرے، بگوشے کہ ایشانی کنٹریبیوشن چیاں، کجام کجام رنگانی کنٹریبیوشن بوتگاں۔ تو یقیناً مئے جہد ایشی سرا جاری ہیں، بلے بچا لستیں چیزاں انچو کہ تو گوشت، آ حکومت اور ریاست ءِ ذمہ داریاں کہ آہانا باید فیلو بکن۔ اور اے رنگا انڈیویجولی تنظیم، سیاسی گل، انچو کہ واجہ پل جان ءَ گوشت، پلین صاحب ءَ، کہ ڈاکٹر عبدالمالک بلوچ وتی چیف منسٹری زمانہ چہ بگر ٹل the today انو کہ گوادر ءَ یک پروگرام بوتگا۔ سید ظہور شاہ سید ہاشمی۔ ظہور شاہ ہاشمی ءِ۔ اور آہیا کستے ایشی والا بالکل وتی یک اہمیں رول ادا کتا۔ ایشی فائنینشل ایشی ایشوز حل کنگا وتی کستے کردار ادا کتا۔ اور سید ظہور شاہ ہاشمی ہرچی کہ کتاب استان چاپ بوگا والا وتی کستے کرد ادا کتا۔ بلے من سرپد بیں کہ کرد ڈاکٹر مالک صاحب ءِ کہ ہم عمل ہیں، آ سیاسی صورتا آئی ءِ گوں ما پارٹی، گوں ما گلا، گوں انڈیویجولی تعلق داری۔ باید تشیں کہ اے وڑیں تئی کستیں کردار استاں، آہانا کستیں حکومت، حکومت وقت آہانی سرپرستی بکن، آہانا کستیں سپورٹ بکن۔ انچو کہ واجہ پلین صاحب ءَ گوشت، کستیں تئی گلوکار استاں، تئی کستیں قلمکار استاں، تئی نبشتہ کار استاں، تئی انچیں کستیں نبشتہ کار استیں کہ آ کتاب لکھے کرا چھاپ کنگ ءِ وسائل نیست۔ ہاں۔ تو اے تو بنیادی صورت ءَ حکومتی ذمہ داریاں کہ آہاں ایشاں بزوری، ایشاناں بہ سنبھالی، ایشانی سرپرستی ءَ بکن حکومتی سطح و یا ملر دیما بہ بارت۔ چونکہ مئے تعلق یک اسٹوڈنٹ گلیاں انت، تو مئے جدوجہد وتی مخلوق ءَ را شعور ءِ دیگ ءِ حد تک ایں اور آئی ءِ کسی بنیادی مسائلاں گوں آئی ءَ را آگاہی دیگ ءِ حد تک ایں۔ یک پرامنیں طریقے ءَ، جمہوری طریقے ءَ آئی ءَ وتی معاملاتانی سرا آواز چست کنگ ءِ سکین دیگ ءِ حد تک ایں۔ تو ما تعلیمی ادارہ آنی توکا مسلسل ادبی پروگرام کتا، بلکہ ما کستے اسٹڈی سرکلانی قیام کتا، تعلیم اہمیت ءِ سرا کستے کار کتا۔ اور مئے بی ایس او پجار ویژن اور نیشنل پارٹی ویژن بالخصوص ڈاکٹر مالک ءِ کستے ہم عمل ہیں، آئی توکا واضح گندگا کہتے ہیں۔ جی۔ اور مئے جہد دی انڈیویجولی ما وتی کوشش جاری کتا اور تئی پروگرام ءِ توسط ءَ چہ مئے کسنی لوٹ ہیں حکومت ءَ چہ، حکومت وقت ءَ چہ کہ بایدیں اے تمامیں معاملاتانی سرکاری سطح ءَ سرپرستی بکاں اور اے عملاناں دیما ببا۔ بلکہ تئی پروگرام ءِ توسط ءَ چہ ما یک ڈیمانڈ کناں کہ چونکہ اے ملک وت یک کثیر القومی یک ریاست، ایشی توکا مختلف اقوام نشتگاں۔ اور تمامیں کستے قومانی کستے زبانانا، آنی کستے تئی ٹریڈیشن ءَ را، آئی کستے لٹریچر ءَ را، باید سرکار کستے اہمیت حامل بداں، سرکاری سطح ءَ ریکگنائزڈ بکاں، آئی سرپرستی بکاں۔ بکاں، بکاں۔ تو تب جا کے کستے ما بحیثیت قوم وتی کستے مخلوق ءَ را کستے یک شریں بانداتے دات کت کناں و ساتھ ساتھ وتی مخلوق ءَ را کستے آئی ءِ کردارانی کنٹریبیوشن ءَ را عملی صورت ءَ دیما مزید برت کت کناں۔ باز جوان۔ لازم کردارانی ستا کرزی، آرٹ و فن ءِ حوالہ، زبان ءِ حوالہ، تو لازم ایشانی اہمیت استاں، پدا ادارہانی اہمیت استاں۔ پرچہ کہ بلوچ صاحب، ریڈیو پاکستان ءَ تو بچارے کوئٹہ 954 ءَ آئی ءَ بوتا۔ آ یک نرسری بوتا، ادے آرٹ و فن ءِ حوالہ، بلوچی زبان بھی، براہوئی بھی، پشتو بھی، ہزارگی زبان بھی، تو یک بنجلے بوتا ریڈیو۔ پی ٹی وی ءَ اگاں 84 ءَ پدا بلیک اینڈ وائٹ بوتا، پدا ادا اتکا، اے سلسلہ بوتا، آئی ءَ بلوچی زبان، براہوئی زبان، پشتو زبان یک مزنیں کردارے کتا۔ ہمے لیجنڈ آں، عطا شاد ءِ دروشم بھی، بشیر احمد ءِ دروشم بھی، غوث بخش صابر ءِ کہ شاہوں اے ادارہ وابستہ بوتا، شان زبان ءِ نمائندگی کتا۔ بلے انو مئے ڈائریکٹر منظور ترین ہم اے سوال ءَ کنگا ایں کہ انو ہمچیں کہ ڈرامہ ہم بوگا نہ ایں، فنڈنگ ہم بوگا نہ ایں، آرٹسٹانی ہمے کہ پی ٹی وی بولان ءَ کہ کاہاں بیچارہ نعت خواناں کہ آ عید ءِ وقت ءَ لوٹاں کہ مارا فیسے برسی تاکہ مئے گزارہ بی، لازم آرٹسٹ ءِ آمدنی ذریعہ ہمیش ایں۔ تو انچو فراموش کنگ کہ کلچرانی نمائندہ آں، زبان ءِ نمائندگاں، دوئیں ادارہ آں، سرکاری ادارہ آں، تو ایشی ءِ ڈالچار کنگ ءِ بنیادی سبب چی بوت کنت؟ سر، منی اندازہ ہمیش ایں، بلکہ اے فیکٹ ایں کہ اے ڈالچار کہ بوتگاں، یکے و ادا ہمے ادارانی تہا کہ ہمے سرکماشی کہ ہر کسان کرتگاں، آئیں ادارانا انچو کرتگاں کہ چٹ مالی حوالہ دیوالی کرتگاں۔ اگہ جاگے 100 اخراجات بوتا، ایشاں اودا 1000 اخراجات کرتا۔ چلو، آ گوست شتگاں۔ یعنی ما دگہ شدو چے شے کمی دگہ الفاظ یاد نہ کناں۔ بلے اے ادارہ اوورآل بلوچستان ءَ گوں یک ناانصافی بوگ ءَ ایں کہ بلوچستان ءِ ہر ادارے ءَ را وفاقی گورنمنٹ، ما چونکہ ریلیٹڈ اوں گوں ایشی ءَ نوں، اسٹینڈنگ کمیٹی ءِ چیئرمین دی است، منی دیما اے معاملات اتکگاں، ما باز رند اشانی سرا چو ناراضگی اظہار کرتا، بلے چونکہ اودا مئے پدا ہما عددی تعداد ہمے وڑیں کہ مئے ہما سوچ ایں، مئے ڈیمانڈ ایں، آئی سپورٹ کنگ آئین واسطہ چو مشکل ایں۔ وہ کہ اسٹینڈنگ کمیٹی چیئرمین بوتے کجام؟ انفارمیشن اینڈ براڈکاسٹ۔ اچھا، انو است ایں؟ جی ہاں، من تننگی استوں، شدا بریں برکیں کشانداراں چون کناں۔ وڑتے ذمہ داری زیادہ بھی، ما یہ چیز صحیح نہیں ترا گوشگ ات۔